مارے ما گلیر سپاہی تو امید می بیبی بدلو مکی کوری انگر ریاس انتخاب گا اگر میں دے پارٹی اگ گلی کے مسکے کرو گا وی فرصت تا دینگا تو ما ادھے ایک کوری دے بین گویت کے کو باتو بیلو ما بیبنو بدلو میں دیں تی بے پنے گوڑے انوانے اگر میں کے کینڈیڈیٹ نموری پارٹی کے کینڈیڈیٹ نبلا گاسم ابراہیم ام مارے ام کے لیڈر سپا تاریخ ریکارڈنگ ہے بھائی دیتو گلو مو گا ایک گا مسکے کرو مو گا ehem ma agunda waraboda me ummide boy kuriyeng etanga wes agul menna agul men deba me kulige masake kurumuga kuriya diumuga e ummide waraboda aave e ummide be waraboda ema meeduga me baddalumuga agul menna mashwara kurewege midiyai agul men deba me kuriyeng etanuga masakata ekku anukunna visnaayruga kuri muhimmo kankama de terega hasako agul mege siyasata ka agul men gabul kura gabul kurun tahuga huri ایک کما تفات کرن تہوگا میکن کن پیج کا گینن اگر میں دبا میں گس بس نون ایک کرن ادی اگر میں میہار اس مینیفیسٹو کا مسکے گا نیمی فا ایوتی ہن میں اس یا خود خود پای اصلاح ہوتا وقتا ایکی گا حالتا ایکی گا گینن جہے اہم وی ما ایکن کم اس نیمی گن دائرہ گا اے گا وس ہوری اگر میں بس نوم گا ہوری می ایک کما اے گم وس فن کما بنیا ای اگر میں ایک کوریہ دان وے فرصتیں ہے